کھاد یار ٻوری کیویں، اصل ٻوری دھکا لڳدی پئی ہے، پئی کیویں تھیندا سے، ݙسائی ٻوری۔ سونا یوریا او بھی ہوندی ہے، اینگرو یوریا ہے، سونا یوریا تے ہے، اینگرو یوریا ہے، ٹی پی ایس۔ تو السلام علیکم دوستو، تے اڄ دا ولاگ اساں شروع کریندے پیوں۔ تے گندم کوں کھاد کیڑھی طرح لڳاوݨی پوندی ہے۔ تاں اے تساں جیڑھی ݙیکھدے پیو کھاد رکھی اچھی۔ تاں اے ترے ٻارے جیڑھے تے لڳے پن، تاں اساں انہیں کوں کل پاݨی ݙتا ہاسے۔ تے اڄ ہݨ انہیں دے وچ کھاد چا آیوں تے کھاد چھٹݨی ہے۔ تے کھاد اساں انہیں دے وچ کیڑھے طریقے چھٹیندے پیوں؟ تے کل اساں انہیں کوں جیڑھا تاں پاݨی ݙتا ہاسے، تاں ہی ٹائم the سارا پاݨی نکل ڳیا ہئی شام دا 4 وڄے۔ تے ہݨ جیڑھے تاں ایندے وچ دھرتی جیڑھی تاں پیر ساندی ودی ہے، گپ ہس پئی کجھ لیکن۔ تے ہݨ جیڑھا تاں اساں کھاد چا آیوں تے ہݨ چھٹ ݙیسوں، تاکہ پہلے تساں ݙیکھدے پئے ہوسو تے وچ وچ پٹے ٹھہے کھڑن، تے ہیڈرے پٹے ہن تے ساوے پٹے جیکے لڳدے ہن۔ تے ہݨ جیڑھا تاں ولا اساں جیکے تاں پہلے کھاد ایں تے ہی چھٹیا لے، ہݨ جیڑھی تاں اساں ایں تے ہی چھٹ ݙیسوں، کیونکہ او جیڑھے نا ہیڈرے پٹے ہن تاں او گار تھی ویسن اتھوں۔ تاں اساں ایندے توں سولے نزدیک آ ڳیوں، اے پٹا تساں ݙیکھدے پیو ساوا لڳا پئے تے وچ وچ ہیڈر لڳا پئے، ولا ایݙو ساوا لڳا پئے، ولا وچ وچ ہیڈر لڳا پئے۔ تے اے جیڑھا تاں کݨک جیڑھی تاں ساری دوباری آلی کݨک ہئی تاں ایویں تھی ڳئی ہے۔ تاں اے ٻنے کوں جیڑھا تاں ساگ ساری امرادی کھڑی ہے۔ تاں او سارا موٹر چلدا پئے۔ زوم کر کے تہاکوں ݙکھا ڳھدے سے۔ تاں ڄلدے پیوں کھاد آلے پاسے، تے کھاد اتھاں ساݙی رکھی اچھی۔ تے جیڑھے جیڑھے دوست ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتی ودن، تاکہ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن، تاکہ ساݙی سپورٹ کرسن۔ تے اے تساں کھاد ݙیکھو، تے اے ساوی ہے وے اینگرو یوریا، تے اے بھی ہے وے سونا یوریا۔ سونا یوریا تے اینگرو یوریا۔